هطویم اوشأنَ بفرمأسته: آمین شمرَ گم، بعضییأن ایه ایسه‌یید کی تا وختی خودا پادشاهی‌یَ نیدینید کی پرقوت امون دره، مرگٚ طعمَ وأنچیشیدی. شیش روز کی بوگوذشته، عیسی پطرس و یعقوب و یوحنایَ اوسده و فقط اوشأنَ خو امرأ ببرده ایتأ کوه جور کی خوشأنٚ ره خلوتَ کونید. اویه اوشأنٚ جلو اونی لیباسأن و اونی دیمٚ رنگ وأگردسته. اونٚ رخت و لیباس سیفیدی جا برق زه‌یی، جوری کی دونیا دورون هیکس نتأنه رخت و لیباسَ اوطو سیفیدَ کونه. هو موقع ایلیاسٚ نبی و موسایٚ نبی اوشأنٚ چومأنٚ جلو ظاهیرَ بوستید کی عیسی امرأ گب زئن دیبید. پطرس عیسایَ بوگفته: ای اوستاد، چی خوبه کی امأن ایه ایسه‌ییم. پس ایجازه بدن سه تا سرپناه چأکونیم، ایتأ تره، ایتأ موسی ره و ایتأیم ایلیاسٚ ره. پطرس نأنستی چی بگه، چره کی خیلی بترسه بید. بزین ایتأ ابر اوشأنٚ سر سایه تأوده و ایتأ صدا او ابرٚ جا بمو کی بوگفته: انه می جانٚ دیلٚ پسر، اونٚ گبأنَ گوش بدید. ایدفعه‌یی وختی دور و ور فندرستید، جز عیسی خوشأنٚ ورجه د هیکسَ نیده‌یید. وختی کوه جا بیجیر امون دیبید، عیسی اوشأنَ امر بوکوده کی هر چی‌یَ بیده‌ییدی، هیکسی ره واگویا نوکونید، تا زمانی کی اینسانٚ پسر مرده‌یأنٚ دونیا جا ویریزه. اوشأن ا ماجرایَ خوشأنٚ دیلٚ دورون بدأشتید، ولی کس‌کسٚ جا وورسه‌ییدی کی مرده‌یأنٚ دونیا جا ویریشتن چیسه؟ بزین عیسی جا وورسه‌ییدی: چره دینٚ علما گیدی کی اول وسی ایلیاسٚ نبی بأیه؟ عیسی جواب بده: البته کی اول ایلیاس ایه و همه چی‌یَ دوواره چأکونه. ولی چره درباره‌یٚ اینسانٚ پسر بینیویشته بوبوسته کی وسی ایتأ عالمه رنج و عذاب بکشه و کوچیک به حیساب بأیه؟ هطویم من شمره گم کی ایلیاس، هوطو کی درباره‌یٚ اون بینیویشته بوبوسته، بمو و اوشأن هر بلاییم کی خوأستیدی، اونٚ سر بأوردیدی. وختی فأرسه‌یید الباقی‌یٚ شاگردأنٚ ورجه، بیده‌ییدی کی ایتأ عالمه مردوم اوشأنٚ دور جمع بوستیدی و دینٚ علمایم اوشأنٚ امرأ بحث کودن دریدی. او مردومأن هطو تا عیسایَ بیده‌ییدی، همه‌تأ قاقَ بوستید و بودو بودو بموییدی و اونَ سلام بوگفتید. عیسی وورسه: درباره‌یٚ چی اوشأنٚ امرأ بحث کودن دریدی؟ ایتأ مردأی جٚه جمعیتٚ دورون جواب بده: اوستاد، می پسرَ بأوردم تی ورجه، ایتأ پلیدٚ روح اونَ گیرفتارَ کوده کی گب زئنٚ قوتَ اونٚ جا فیگیفته. وختی اونَ گیره، زیمینٚ سر ایگأنه، جوری کی اونٚ دهن کخ کونه و خو گازأنَ سر به سر سبه و انٚ جان خوشکَ به. تی شاگردأنٚ جا بخوأستم او روحَ بیرونَ کونید، ولی نتأنستید. عیسی جواب بده: ای نسلی کی ایمأن نأریدی، تا کی شیمی امرأ بیسم؟ تا کی شمرَ تحمل بوکونم؟ اونَ بأورید می ورجه. پس اونَ بأوردیدی. روح هطو کی عیسایَ بیده، ایدفعه‌یی پسرکَ بپرکنه، جوری کی بکفته زیمینٚ سر و هو حالٚ دورون اونٚ دهن کخ بأورده. شروع بوکوده خاکٚ سر غل زئن. عیسی اونٚ پئرٚ جا وورسه: چقدر زماته کی ا وضع حالٚ دورون گرفتاره؟ جواب بده: جٚه وختی کوجه زأی بو. ا روح خیلی وختأن اونَ آب و آتشٚ دورون تأوده کی اونَ هلاکَ کونه. اگه تأنی امرَ رحم بفرما و کومک بوکون. عیسی بوگفته: اگر تأنی؟ کسی ره کی ایمأن دأره، همه چی ایمکان دأره. هو وخت او پسرکٚ پئر ایجگره بزه، ایمأن دأرم، مرَ کومک بوکون کی می بی‌ایمأنیَ پیروز بم. وختی عیسی بیده کی مردومأن بودو بودو اونٚ طرف امون دریدی، او پلیدٚ روحَ نهیب بزه و بوگفته: ای کر و لالٚ روح، ترَ دستور دهم کی اونٚ جا بأیی بیرون و د هیوخت اونٚ دورون نیشی. روح نعره بزه و پسرکَ بد جور بپرکنه و اونی جا بمو بیرون. پسره‌ی ایتأ جنازه مأنستن بوبوسته، جوری کی خیلی‌یأن بوگفتید: بمرده. عیسی پسرکٚ دستَ بیگیفته و اونَ ویریزأنه و پسره‌ی به پا بیسه. وختی عیسی بوشو به خانه، شاگردأن خلوتی اونَ وورسه‌ییدی: چره امان نتأنستیم او روحَ بیرونَ کونیم؟ عیسی بفرمأسته: ا جنس جز دوعا امرأ بیرون نأیه. اوشأن راه دکفتید و جلیلٚ جا دوأرستید. عیسی نخوأستی کی کسی بدأنه اون کویه ایسه، چونکی خو شاگردأنَ تعلیم دیی و اوشأنَ بوگفته: اینسانٚ پسر مردومٚ دس تسلیم به و اونَ کوشیدی، ولی سومی روز بعدٚ خو مرگ مرده‌یأنٚ دونیا جا ویریزه. ولی نفهمستید کی عیسی چی گفتن دره و ترسه‌ییدی اونی جا وورسید.